حکم چی ایں کہ یک انسانے ماہ شعبان ءِ آخری روچا روچگ بداری، آخری روچا 30 تاریخا، آیا جائز ایں کہ یک انسانے اے روچا روچگ بداری؟ شی عربی تہا گوشنت یوم الشک، شک ءِ روچ۔ انچو کہ سنن ابی داؤد، سنن ترمذی شریف ءِ حدیث انت، حضرت عمار بن یاسر رضی اللہ عنہ ارشاد فرمائنی، من صام یوم الذي يشك فيه فقد عصى ابا القاسم صلی اللہ علیہ وسلم۔ حضرت عمار بن یاسر رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ ہر یک شخصیا ماہ شعبان ءِ آخری روچ روچگ داشت، شعبان ءِ 30 تاریخ، اشیا گوشنت یوم الشک، پرچا کہ مردم نہ زاننت آیا اے ماہ شعبان ءِ آخری روچ انت، 30 تاریخ، یا کہ اناں ماہ رمضان ءِ اولی روچ انت، تو مردم شک ءِ تہا انت۔ حضرت عمار بن یاسر رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ ہر یک انسانیا اے روچا روچگ داشت کہ گوشنت یوم الشک، بزاں کہ آئی ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نافرمانی کو۔ اشی معنی ہمیش کہ حرام انت یک انسانے ماہ شعبان ءِ آخری روچا گوشی من روچگ داراں، جو شک ءِ روچ انت، گوشی من نزاناں مرچی آیا ماہ شعبان ءِ 30 تاریخ انت یا کہ اناں ماہ رمضان ءِ اولی روچ انت، تو اے روچا روچگ دارگ حرام انت، جائز نہ انت۔ ہر یکیا انگا روچگ داشت، بزاں کہ آئی ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نافرمانی کو، انچو کہ حضرت عمار بن یاسر رضی اللہ عنہ ارشاد فرمائیں۔